آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ پینے کے صاف پانی کے حصول کے لیے آبسر شاہ آباد لاگری پرک کے خواتین اور بچے سراپا احتجاج ہو گئے۔ خواتین اور بچے ڈپٹی کمشنر کے دفتر کے سامنے ڈیرہ جما کر بیٹھ گئے۔ علاقہ مکینوں کا موقف ہے کہ آبسر شاہ آباد لاگری پرک میں قائم واٹر سپلائی، جہاں سے ان کو پینے کے صاف پانی کی فراہمی کی جاتی تھی، بجلی کے کنکشن کاٹ کر بند کر دیا گیا ہے، جس سے علاقہ مکین پانی کی بوند بوند کے لیے ترس رہے ہیں اور انہیں شدید مشکلات درپیش ہیں۔ علاقہ مکینوں نے اس حوالے سے اپنا موقف بیان کرتے ہوئے کہا۔ ما 3 سال آپ ءِ ورگ ءَ، مارا کسر است بن بدے۔ مرچی مئے ٹرانس ءِ چننا پچے کتا، لنکے پچ کتگا، زرتگا تی شتا، نوں ما تنا بے وارا، نوں کہ ما اتکگاں کہ شما بل نہ داتا۔ مارا تو بل ءِ ساریا بگوشتے، ما وتی بل اگر جمع کتگا، اگر نہ کتگا، دگہ وا پریادے کتگا، اگر نہ کتگا تو دیستگا۔ باقی ساری مارا اطلاع نہ داتا، مئے آپ ءَ را بند کتا۔ اگر ما بزگاں، مئے آپ ورگ نہ بی، تہلیں۔ جو جورا تہلیں، گڑا ما فکر نہ چی تو دنیا آپ نا بند کتا، بلی بنداں، بلے آپ آئینی آپ سور نہ آں۔ آئینی آپ سور نہ، آئینی وش آں، آنے بکنا دیگہ ترجمہ نے، آنے پچ کنگے بکنا کوشش نے۔ منی آپ مانا جورے مانا یکی۔ اگر نہ آپ ورگے واسطہ کسے تیار ہے، من آپ کاری چوڑا دیں بورتے کہ آپ ورگے قابل ہیں، من چرشمہ ہچ نہ لوٹی۔ اگر یہ چکر پچے کنے، منی آپ اولا کن کہ ابتدا بوتا پچے کنے، من وری وزیر کایاں، من گوں وزیراں گپ جنی۔ اگر وزیراں منی ابتدا کو تو منا گورنمنٹ حوالہ کو وتی چنا را، وتی بورا را، منا منظور ہے۔ اگر نہ وتی گورنمنٹ حوالہ نہ کو، گڑا من گوں مایاں گپ جنی، نہ سولرے پکنا، نہ وتی بورا پکشاں، بیریا منی ہرچی ہرتا اللہ یا۔ 10 روچ پورے مارا، ہم نے مارا گونڈواں بزگاں رواں ادا اودا رواں، یہ تچا مار بور، یک دو سے بوراں۔ بورانی آپ ورگ نہ باں۔ غریب مردم آپ اگہ بوریا جنتے آپ سورے، نہ جنتے وہ تو نہ برداشت نہ بی۔ وہ چو چیا کنا؟ ما غریب مردم، غریب مردم آپ چہ کجا آرتکاں؟ 2000 لوگے، 1000، 2000 لوگے۔ ما نوکری لوٹگا نیتکگاں، ما بجلی لوٹگا نیتکگاں، ما اسپتال لوٹگا نیتکگاں، ما صرف آپ تے بی آپ برداشت بی۔ اے سی نازو تاثیر مستر بچاراں بی آپ برداشت بی، ما برداشت کنہ نند منے آیا۔ اگر ما گوشنگ بوتگاں، اگر ما ترچی بوتگاں، ما ہن لوگ پہ نیتکگاں، ما نوکری واسطہ نیتکگاں، صرف ما مہربانی کناں، میں آپ بال کن مارا بدیاں۔ جب اس سلسلے میں ایکسین پبلک ہیلتھ حاجی خالد سے رابطہ کیا گیا تو انہوں نے وائس آف مکران کو بتایا۔ بھی کمیونٹی بیس واٹر سپلائی ہیں، ایشانی کستیں مینٹیننس، ایشانی بجلی بل اور ایشانی ملازم، اے کستیں درست وت کستیں بندوبست بکنا، کمیونٹی بندوبست بکنا۔ نو گورنمنٹ کستیں برے برے زر داں، برے برے زر نہ دنتے۔ اے نہ تہنا تربت ءِ مسئلہ ہے نا، نو تیوگیں بلوچستان ءِ کمیونٹی کاٹگاں، ٹھیک ہے نا۔ اے چیف سیکرٹری ءِ تھرو ءَ کسیں کمیٹی بنائینتگ انرجی ڈپارٹمنٹ ءَ، ایشی سرا انالیسس کنگا ہیں نو، ٹھیک ہے نا۔ نو تک اے فائنل فیصلہ نہ بی، گورنمنٹ زر نہ دان نو، ٹھیک ہے نا۔ کمیونٹی وت بایدیں چیزے زر بداں، قسط ءِ سرا بکنتے، بچلائینی تی سر۔